بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. معزز سامعین، سالانہ عالمی محفل حسن قرات زیر اہتمام مسجد مجلس الآرار ملتان پاکستان کے زیر اہتمام الحمدللہ اور سیرت سید البشر دے عنوان نال منعقد ہے. تارے سامنے چھوٹے بچے نے اللہ دی مکمل کتاب، مدلل کتاب، منور کتاب، مطہر کتاب، قرآن مجید، فرقان حمید، خزینہ گوہر نایاب کتاب کی تلاوت کی ہے. محفل کو دوبالا کرنے واسطے میں تلاوت کرانا چاہتا ہوں، کیونکہ یہ اللہ دا کلام ہے. جی میں مرتبے ہونے انسانے دے انہیں کلام آلہ ہوں دے، خالق لم یزل دا کلام سبحان اللہ. میں ہوں دعوت ریسا تلاوت واسطے سارے سرزمین ملتان تو تشریف گھنانا والے مہمان حضرت مولانا قاری فیصل اشفاق صاحب انشاءاللہ تشریف گھنا سن اور تلاوت کلام پاک فرمائے سن. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ما كان على النبي من حرج فيما فرض الله له. ما كان على النبي من حرج فيما فرض الله له. سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله.
وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر. وأما بنعمة ربك فحدث. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر. وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم.